سلام نعم تخطاتلتي نايزي channel كمي تخونو كمي كنيهم نلوم دما حانتي سراح يزلكم متيالوخو كما جمريا كسام وداتا مساي حابيركم بمصنع نزا فيديو تكتاتلوا كومو دما لايك شير بمغبار جمرو اتي مولت حستوي يزلكم متيالوخو نورات حيزلكم متيالوخو دوزه كزي رينا يالنا زيا انتايا زيا ناي الكتريكال بإلكتريك تسرح كوينا دريل غان تبحال مالتي الكتريكال دريل غان زيا نمان منتاينا نتكمل اب كونستراكشن اندهر كوينو زخونه دريل من دقديو قلديو كنا نقول مسن دلي اب كونكريت زلو بوتا اب زخونه بوتا نتكمل عينت ماشينه جن بفلي زبلها اب كونستراكشن كنول كلناها اب ماد ميكسين اب سمينتو ميكس كنقبر كلناها نتكمل مالتي بفلي زبله اندهرينا يخوينا اب ناي غزانا خا مس ناي كونستراكشن زتاها حاسكا بزح غزيرينا يالنا اب ناي بفلاي دما اديتات كن حواتنا خنكن اب ناي بحق ملوسي كتلوسا بيتكن بزح غزيرينا لنا ابزون كنتكمل لنا خيل عينت مسارحي مالتي سو اب تيك توك مسناي إلسا كوين كنا ما تبل شير جرنا نيرنا نهريهم معهم السعر ما انتايا ازيا لك اهم زتري واد لهم زيناتا هاندلي كنفتحو كنا 10 مخدينا دريل كنقبر كلنا متان بصبق كحزلنا مالتي ازي رندري دلنا دما ناتو ادجستبل دخونه مستي نايتي دريل نتقملو سايز زقفحن زصببني مالتي لك مسا كم ذا عينة النهر كوين خا تي بإيدنا خنا أسرو سلزين خلا تريدنا مسات تتحيزات تصنع خا مسريتن مفتاحيتن كا زي الله تمالتي لك أهم جن رئينا لنا أبزنو خالزي زي مسات ودما كنا أسرن كنفتحن نخيل مالتي بنخم اتحجزنا زي كأسرن كفتحن كله مالتي خلي جزي right twist tight left twist loose دي بحر الله نتسقام كنفتح خلنا نتسقام نفتح نيمان كان أسر left right twist loose ده بحال الله مالتي سو كل جزء ذكروا أبزو خلنا نجر نيمان نأسر نتسقام كان نفتح ماين نحركوين نيمان نخفت نيمان نعزو نتسقام نخفت سو كل جزء ذكروا زي right twist left twist مالتي زي خالك أهما مالتي زي ما سريت ناثم مفتاحت ناثن إذا خا ناسو متحازي سو إذا براند نريد لنا زي ريج عينتي دويلت له بزح ببناتو براند بزح عينت تفلالي عينت كون غيلي تراي اتسمجن الهتشيكال ويك اب باور دريل تبعال زي كاله نمنتاي نتقملو اريكم صنيحه امناي غزان نحركوين كن امناي اديتات بفلاي كاب بزحي بحق ندحر نلوس كوينا نبيحق ملوسي نتكمل عينت ماشين يزي اب تيك توك شير بزولكم من قدي بزح سوات حاتيتكم نيركم اذا دما انا بكونستراكشن سلاز تقاملو مري ان حرامنا غزانا هنتقاملو خوينا بصريتن تنقو اتحزان كنحزو يغبانا ازي اتي انا نايچقا ويكا ناي سمينتو ميكس زغبرلي ازي ادما يوم اللهم ماد ميكسر تبحال مالتي ماد ميكسر إلنا ندهر سيرش جرنا كان راغبان خلينا قال يتصفي حاله قال يخا كم زعينت اللو مالتي سو ميكس نقبر كلنا بزي انقوار طرف ميكس يقبرنا مالتي سو انا خريكم كم يغير ميكس كم زغبرو بزي اخ اسرا كله خو خال ايوه لك اجي اندر اخوكم كان اسراينا مالتي سو ازي اب زخونه دريل كاتو يخيلي دريل كنول كلنا جن يا يفعلالي كومباكت دريل زبحالالو اتي الكتريكال دريل كا يا دريل كنول كلنا زخونه عين سايز دلو اتي دريل كنقيرلو نخل عينتي مالتي سو ازي انا اسرع يا ما زي انا زرنا يا تاثير الله مالتي سو إذا ما تحازي إدناي باور كهبنا سو بفلاي دما أبناي
ንምንታይ ካልእ ዓይነት ከሎ ዶ ንብል ካልእ ዓይነት እውን ብባትሪ ዝሰርሕ ኣሎ ብባትሪ ዝሰርሕ ዋይርለስ ማለት እዩ ከም እታ ኮምፓክት ትበሃል እዚኣ ረእይዋ እዚኣ ኮምፓክት ትበሃል ሕጂ ዝተወሰነ ክስታይ ጥራያታ ትቕበለና እታ ሓንቲ ከዓ ድሪል ከዓ እቲ ድሪል ማለት እዩ እንዳእሰርና እንዳፈታሕና ብባትሪ ዝሰርሕ እዩ ብባትሪ ዘለዎ ክንሰርሕ ንኽእል ኢና ግን እቲ ፍልልነቱ እንታይ መሲልኩም ባትሪ እንድሕር ኮይኑ እቲ ሚክስ ንገብሮ ዘለና ብዙሕ እንድሕር ኮይኑ ምስ ማይ ምስ ተሓወሰ እንታይ ይኸውን እቲ ሓይሊ ይብርትዕ እሞ እቲ ባትሪ ስታክ ክኸውን እዩ ስለዚ ካብ ብባትሪ ምጥቃም እዛ ኤሌክትሪካል ክንጥቀም ከለና ዝበለፀት ትኸውን ብዝበለፀ ከዓ ሚክስ ትገብረልና እያ ማለት እዩ ሚክስ ክንገብር ከለና ኩሉ ግዜ እንታይ ንግበር እዚ ኢድና ኣፍ ኩስና ክንጅምብር ከለና ከምዚ ናይ ክስታይ ምሽን ኣሎ ከምዚ ናይ ቃታ በብንእሽተይ እንዳገበርና ከምዚ ንግበሮ እቲ ሚክስ ንገብረሉ ዘለና ንብረት ከዓ ብግቡእ ክንሕዞ ኣለና ተዘይኮይኑ ሸረር ስለ ዝብል እግርና ካሃርመና ይኽእል እዩ ኣብ ከምኡ ጥንቃቐ ንግበር ሚክስ ክንገብሮ ከለና ግን ኣፍ ኩስና ኢድና ንጅምብሮ ማለት እዩ ከሪአኩም እየ ከመይ ገይረ ሚክስ ከም ዝገብረሉ ኣነ ምንታይ ሚክስ ገብር ኢለኩም ኣብ ናይ ጭቃ ማለት እዩ እታ ጭቃ ሚክስ ገብራ ከለኹ ከሪአኩም እየ ማለት እዩ ስለዚ እዚ ከምዚ ንሪኦ ዘለና ማለት እዩ ብቕልል ዝበለ ኣፍኩስ ኣቢልና ኢድና ሒዝና ድሪል ክንገብር ከለና እቲ እንጥቀመሉ ንብረት ወይ ከዓ ነቐምጣሉ ሚክስ ንገብረሉ ዘለና ካብ ብግቡእ እንድሕር ረጊፅናዮ ከዓ ፅቡቅ እዩ ምክንያቱ ሸተት ኢሉ ከይነጥረና ወይ ከይሃርመና ማለት እዩ ብዝኾነ ብዝጣዕመና ንዓና ዝጥዕመና ጌርና ክስታይ ክንገብሮ ከለና ፅቡቅ እዩ ስለዚ እዚ ጭቃ እዚ ድማ ኣነ ንምንታይ እዩ ሓደ ካብቲ ናይ ድራይዎል ጆይንት እንጥቀመሉ እዩ ማለት እዩ ስለዚ ከምዚ ዝረኣኹሞ እዚ ሚክስ ክገብሮ ዝፀናሕኩ ኦልሬዲ ሚክስ ገይረዮ ሬዲ ኮይኑ ኣሎ ያመሎም ናብኡ ተጠቒመካ እንታይ ክትገብር እየ እዚ ንሪኦ ዘለና ልክዕ ማሽ ቴፕ ይበሃል ናይ ጎማ ኮይኑ ኣብ ናይ ድራይዎል መለጠፊ ክንጥቀመሉ ኢና እዚ ድማ ልክዕ ከምዚ ንሪኦ ዘለና ጆይንት ቴፕ ይበሃል ያመለኹም እዚ ወረቐት እዩ ብቐሊሉ ክንቆርጦ ንኽእል ኣብ ንቆርጦ ንኽእል ኢና ማለት እዩ ንሱ ድማ እንታይ እዩ ልክዕ ከምዚ ንሪኦ ዘለና ኣብዚ ዘለናዮ ክንቆርጦ ንኽእል ማለት እዩ ኤል ጌርና ድማ ኣብ ናይ ኣንጎሎ ክንጥቀመሉ ኢና ማለት እዩ ናብኡ ከብለኩም ስለዚ እዚ ልክዕ ከምዚ ንሪኦ ዘለና ኣብቲ ናይ ክልተ ኣንጎሎ ብሲሊንደርሎን ብመንደቕ ዘሎን ብክልቲኡ ሳይድ ጭቃ ንገብረሉ እሞ ካብኡ ካብቲ ጭቃ ምስ ገበርናሉ እቲ ወረቐት ከሪአኩም ፀናሕኩ እቲ ጆይንት ቴፕ እዩ ዝፅዋዕ እሱ ንከምኡ ኢሉ ዝተሰርሐ እዩ ኣብ ክልተ ዓፂፍና ሽዑ እታ ዝዓፀፍናያ ልክዕ ኣብታ ጭቃ ዝገበርናላ ልክዕ ከምዚ ንሪኣ ዘለና ኣብኣ ምስ ገበርናያ ብግቡእ እቲ ናትና እቲ ናይ ስፓክል ናይፍ ዝበሃል እዚ ላማ ዝጥቀመሉ ዘለኹ ማለት እዩ ብግቡእ ጌርና ድማ ጋፕ ወይ ከዓ ኤር ከይገደፍና ነቲ ወረቐት ዝገበርናዮ ብግቡእ ክስታይ ንገብሮ ማለት እዩ እቲ ጭቃ ኤክስትራ ጭቃ ዘሎ ድማ ከይነቐፀ ከሎ እንድሕር ኣልሚፅናዮ ዳሓር ክንፈሕፈሕ ከለና ብዙሕ ተወሳኺ ስራሕ ኣይኮነናን ማለት እዩ እታ ጆይንት ወይ ከዓ እታ ጎማ ዓይነት ከሪአኩም ፀናሕኩ ድማ እሱ ድማ ምንታይ ንጥቀመሉ ከዓ ኣብ መንጎ ክልተ ኮኔክሽን ናይ ድራይዎል ማለት እዩ ልክዕ ከምዚ ንሪኦ ዘለና ኣብኡ ምስ ገበርናዮ እሱ ከዓ ፅቡቅ ነገሩ ማች ቴፕ ይበሃል ምስቲ ኣብ መንጎ ክልተ ድራይዎል ዘለዎ ወይ ከዓ ዝኾነ ሪፔር ንገብረሉ ከዓ ኣብቲ ዝተኸፍተ ወይ ከዓ ጋፕ ዘለዎ ንገብሮ ማለት እዩ እታ ወረቐት ዝገበርናላ ክሳብ ትነቅፅ ክንፅበያ ኢና ምክንያቱ ወረቐት ስለ ዝኾነ በቲ ሓደ ሳይድ ክንቅፅ ኣለዎ ምስ ነቐፀ ድማ እሱ ክንገብረሉ ኢና ማለት እዩ እዚ ማች ቴፕ ግን ጎማ ስለ ዝኾነ ሽዑ ንሽዑ ጌርና እውን ኣብ ርእሲኡ ቀዳማይ ኮት ወይ ከዓ ካልኣይ ኮት ክንገብረሉ ንኽእል ኢና ማለት እዩ እዚ ንምንታይ ኢና ንጥቀመሉ ንዝብል ሕቶ ክመፅእ ክእል እዩ ኣብቲ ኣንጎሎ እንድሕር ኢና ብጭቃ ክንመልኦ ንኽእል ኢና ጭቃ ተመሊኡ ስለምንታይ ብኡ ጠጠው ዘይንብል ክንብል ንኽእል ኢና እቲ ምክንያት ግን
تي ورقة لك نوع استسرحي أمونغو خلت مراخبين أنقولتات زلو تي كفتت نحرب زيكم وجرنايو دحر جزية يتنقع كرأينا مو بتنقع من قد خاز خونه ويم كبر ساعات كخوني ويون زي تذليو زخونه نقربو نخاتول كعدمي مالتي سلازي تي نقع نغير ويكا تيجي كان قبروها بقبو أبوت نخزلنا إلو زت سرح سرحي مالتي لك حمزة نريان دلنا دما اتيناي مسمار زلو بوتاها بحنسا كم زنا قبرنا كل جزء خمس سباكل كنقبر كلنا تي مسمار اكسترا وصي زلو نهرا لخا نوعها بقبو سميرنا نتيجة كاز قبرنا يخا اكسترا نغيه لخا نوعها 4-5 متر نسحبها مالتي